کہیں کہیں جاہ دے اتے بندہ محفلاں اچ ویندے، ہاں سڑ ویندے۔ سدھی ڳالھ کرے نا تے منہ تے کرے نا تے سرائیکی تے ٻئی طرح دے نا سٹریٹ فائر۔ ہاں، سرائیکی تے ایویں آہدے میں سدھیاں ڳالھیں کریں۔ صحیح ہے، صحیح ہے، پڑھیو۔ او ایویں میں جو آواں تے او جیڑھے غریب غریب ہن انہاں کوں پچھوں ٻلہائی ٻیٹھے ہوئے، جیڑھے ٻئی طرح ہن انہاں کوں اڳوں آوݨ ݙے۔ جیڑھے غریب غریب ٻیٹھے ہن انہاں واسطے جیڑھے گلاس ہن نا، او ہن سٹیل والے، تے جیڑھے وݙے ہن انہاں واسطے گلاس ہن کانچ والے۔ سرائیکی اچ آہدے کچ والے۔ جیڑھے ہن نا سٹیل والے، او شودے پئے ہن ایویں اچے جھکے، جیڑھے ہن کانچ والے انہاں اچ پئے ہن وچ ٹشو۔ جیڑھیاں پرلے دیاں پلیٹاں ہن، او پلیٹاں کائنا پیاں ہن، صرف چمچے پئے ہن۔ میں کہ ٻاہوݨا جو پچھاں چمچے ہن۔ اڳلے جیڑھیاں پلیٹاں ہن، پلیٹاں دے تلے ٹشو ول پلیٹ ول ٹشو ول پلیٹ ول ٹشو۔ تے ہائی قل خوانی۔ میں کہ سارے کوں کٹھا تھیوݨ ݙے تاں ول ہکی لنگی موضوع چھڑے تاں۔ جیڑھے سارے چمچے کٹھے تھی ڳئے، پلیٹاں ساریاں کٹھیاں تھی ڳیاں تے ول میں لایا تموڑ۔ اڄ تک انہاں ول سݙا کائے نہیں۔ ٹھیک نہیں؟ جیڑھی ڳالھ ہووے بندہ منہ تے کرے۔ میں انہاں کوں آکھا، میں کہ جتنے زمیندار آئے ٻیٹھے وے، ݙساؤ، قبر دے اتے ڳئے ہاوے؟ کہیں کیا ݙسݨا ہے بھئی قبر تے اساں کیا کرݨ ونڄݨا ہے؟ قبراں تے تاں او ونڄے جیڑھا نائی ہووے یا پیرائیں ہووے یا موچی ہووے یا غریب غربے ویسن۔ ہݨ میں